چی انت، تئی فیملی ء سپورٹ دیگ ء چی انت، تہ بیمار ئے۔ ہاں۔ تئی جند ء دنے چک زنڈ نہ بیتگ انت کہ تہ ڈائلسز ء بئے وت۔ ہاں۔ تو ولا ایش یک سائیکل ء، تئی جند ء زاگ ء چک فیملی ڈپریشن ء شکار رونت۔ ہاں۔ اے فیکٹ انت۔ فیکٹ، ہاں۔ تو اے یک بیماری پہ دومی بیماری اثر بی، جی، جسمانی بالکل بوتگا، ذہنی بوتگا، نفسیاتی بوتگا۔ ہاں۔ تو اے خاطر ء اے بابت ء پرہیز ء بارہ ء منشن زیادہ تر ایون ٹریٹمنٹ اش پرہیز ء پروگرام یا پرہیز ء بارہ ء ایشار ما پرائمری کیئر گوشئے، انیشیلی یا کمیونٹی کیئر ان، پریونٹیو کیئر شنتے۔ ہاں۔ تو اے ضروری ان۔ تاکہ نوں شوگر آتک، نوں مخلوق گوشی من پرہیز کنگاں، بھائی ترا پرہیز پیش ء کنگی ات۔ ہاں۔ نوں کہ شوگر آتک، بازیں مثال دینت، آ پلانی شوگر والا ہچی نوارت، ام مخلوق گوشی شوگر بھائی برزن، تو برزن وجہ ایش نا آٹومیٹک مشین خراب بو۔ ہاں۔ آیا خیال ہما ٹائم یک مدافعتی نظام ہر انسان وتی جدائیں ہستیں کہ یکے مضبوط ہیں، یکے نزور ہیں۔ اے وہ قدرتی ہے۔ تو گوشی رائٹ ٹائم پر ڈیسیژن زورگ سخت ضروری ہے۔ جی۔ پدا نوں بس ہر وڑ کنے ہما چی نہ بند۔ شوگر ء مصیبت اش بازیں گوشن شوگر علاج کنے مسئلہ بند پدا۔ تو بھئی اگر تہ علاج کنے ہما مسئلہ 30 سال پدا کیت۔ علاج مکنے ہما 5 سال رند کیت۔ ہاں۔ تو ای شم مخلوق ار کہ یک 5 سال و 30 سال فرق ان باز۔ 25 سال ہم زیادہ کم ہے۔ جی، ایش مزنیں عمر اے دوران تو تی انسان پدا کہ زنڈ بی زندگی چی فکر نے؟ فکر ہمیش ان کہ من رواں پدا فیملی سفر مکنت۔ ہاں۔ لائف ء وتی سختی ء نہ گندی نہ، جند سرپد بی کہ من ارب پتی بانم، زندگی ہما انت۔ ہاں۔ تو اے خاطرا کہ صحت ء، ہاں، نو پرہیز پرچہ مردم نہ کنت کہ مردم وت ہما کنڈیشن دنے، وت نہ دیست چمان پر۔ ہما تکلیف وت محسوس نہ کتہ۔ ہمے خاطرا آ نصیحت اک نزوریت۔ جی۔ شی او انچو گوشگ ء۔ نو کئے آیار سمجھائینیت، کئے ریسرچ گپانی گوشیت، کئے ہمے خاطر اسلام شی برت قبرستان ء چکر ء جنت گندیت کہ ٹھکانہ ایش انت، یا اسپتال برو مریض اسپتال برو مریض انت، ترا کہ ترا یقین بیت کہ چچو مردم تکلیف نی سر، ما ایز اے چیسٹ کنسلٹنٹ مئے ہاسپٹل ء سموکنگ ریلیٹڈ این پیشنٹ اسو باز کاینت۔ ہاں۔ ما تو سموکنگ انچو سمجھو ما شم زہر ہے۔ ہاں۔ پرچہ مئے چم دیمان مریض مرن، مریض کینسر بن۔ نو دگہ کہ ندیست آیار محسوس نہ بیت۔ ہاں۔ جی شرف دارم، مردم باید حالاتاں یا ہمے سرپدی کہ پروگراماں یا دگرا گندے تو آئی ء چہ اثر بزورے۔ ضرور نہیں کہ تو وت ہما مسئلہ ء توکا یا ہما نادراہ ء توکا ہما اسٹیج ء بیائے۔ اسٹیج ء آہگ سک گرانی۔ تو اگر اسپتال ء توکا ئے تو وترا ہما مریض ء حالات ء بیان بکنے کہ آ وپت ء چوشی تکلیف ء تہا من بوتیں، چچے تکلیف بوتیں، یا منی براتے بوتیں، دگہ کسائی بوتیں۔ تو ضرور نہیں کہ مردم ہما اسٹیج ء ساری برو، مردم ساری پہریز کن۔ مطلب مرگ، موت تو است انسان سرا، بلے انسان انچو کہ عمر حساب ء تو علاج کنے، چیزی دیمتر روتیں، وقت دیمتر روتیں، تو علاج مکنے جلدی روے، تو لازم پہریز بکنے، بازیں نادراہی رکھے۔ تو ای دراہیں چیز وتی جاگہ اہم مانگو، قدرت نظام بہ بی یا مصنوعی یا طریقہ کار بہ باں یا علاج بہ باں، تو ای ہم زندگی توکا ہستن گوں انسان ء۔ پدا ما گپا جنیں کہ مئے توکا ہمے غلط فہمی ہستیں، بیماری بوتا، اللہ برتا، اللہ مال بوتا، بھئی آ وتی جاگہ صحیح ہیں، بلے اللہ انسان ء اختیار ہم داتا بازیں کہ تو وتی پہریز ء بکن یا تو بیمار ء وتی علاج ء بکن۔ تو وتی خیالداری ء بکن۔ تو لازم نہیں کہ مردم ہما اسٹیج ء بیت، ہما مردم ء ہما مطابق ء بیت، درد ء دومیگ ء تو محسوس بکن، حالاتاں بہ سمجھ، وتی تکلیف ء، تکلیف بوئے بہ پرندہ بوئے گران ہے۔ شروعات رو پہریز بکن تو بازیں چیزاں رکھے تو کنے، پرچہ کہ انسانی خوشحالی ء گوں وشیں، انسان جان سلامتی ء گوں وشیں، انسان کہ نادراہ بی، تکلیف بی، و زندگی ء ای دگہ درائیں چیز پہ تو ناوش باں۔ تو آئی ء چہ ای بی تئی فیملی مردم متاثر باں، تئی لوگ مردم متاثر باں، تئی ذہنی طور نفسیاتی تو پریشان بے، تئی چک ہم نفسیاتی ڈسٹرب باں کہ تو ایز اے پت ء کماش ء، لوگ سربراہ ء، لوگ ذمہ دار ء، یا تئی بلائیں کردار ء، تو لازم آ ہم اثر باں۔ تو ای حوالہ باید ہیں، ہرچی کہ انسان دستا بی آ چیز ء بکن، لہتیں چیز انسان دستا نہ ہاں، آ قدرت دستا ہاں، اللہ دستا ہاں، تو لازم آ بازیں چیز نہ باں، بلے انسان وتی ہم وسے حسابا یا وتی کوش حسابا کہ ہمیں پہریز کہ ما گپائیں، ڈاکٹر گپائیں، تو آنی سرا عمل کنگ ء کوشش بکن کہ آ نادراہیاں برکاں، و ای بابت ما ڈاکٹر گشوں۔ ڈاکٹر صاحب، دگہ معاملات میں ایک راستیں، خاص کر ذہنی، نفسیاتی، تو سائیکٹرسٹ نہ، بلے تو ایز اے ڈاکٹر آ چیزیں سرپد بے۔ نفسیاتی مریض ہم مئے معاشرے توکا سک زیادہ ہیں، بلے وتی علاج نہ کناں۔ حالانکہ سائیکٹرسٹ سٹی توکا ہستاں، ڈنا ہستاں، وتی زندگی توکا چچو تکلیف تا ہاں یا کہ آہانی وجہ آہانی فیملی چچو متاثر ہیں۔ و ہمیں وڑا وتی لتیں بیماری ہستاں، نہ وتی ٹیسٹاں کناں۔ او ٹیسٹ کنگا ہوں تو عیب سمجھاں کہ باندا پوشی پلانی بوشی کہ ایشی پلانی بیماری ہیں، ہمیں ترس وجہ، ہمیں بدنامی وجہ، آ علاج جندہ نہ کن۔ یا ذہنی بیماری، ذہن ہم انسان حاضر، دماغ ہم حاضر، ہم نادراہی بوتگاں، یا جسم کجام بھی نادراہی بوتگاں، بلے ہما عیب سرپد بوا کہ پلا مردم اوشی کہ ایشی دل مسئلہ، ایشی شوگر ہیں، ایشی ذہن نفسیاتی حوالہ بیمار ہیں۔ ہمیں ترس و خوف وجہ انسان ہم بازیں نادراہی چ رکھتو کن۔ تو ای بابت ہمیں شرفدار اشکنوک چی سرپدی دیں؟ جی او، بالکل گپ ایشیں کہ سرپدی کمی ہیں۔ یک کہ مئے معاشرہ کہ است ہما وڑیں کہ خاص طور ءَ ہمے کہ نفسیاتی ان بیماری انت، ایشان آ کہ است اللہ ءِ کنڈاش عذاب یا اللہ ءِ کنڈاش آزمائش یا کہ است مخلوق ءِ جند گوشی بھئی جنان گفتہ۔ تو ای وڑیں مسئلہ مئے معاشرہ زیادہ ہیں۔ تو دنے ما ہمیشہ ای در نیاتکگوں۔ جی۔ تو ولن دومی گپ ہمیش انت کہ بازیں، پرچہ کہ دماغی ہیں بیماری، چاہے آ نفسیاتی بھی یا جسمانی بھی دماغ حوالہ ہے۔ جی۔ آنی کہ است علاج کمنے مشکل ہیں۔ یا درائی کمنے ٹائم وقت گیرت۔ جی۔ تو ای وڑیں چیاں مخلوق، خاص طور غریب مخلوق افورڈ کتہ نہ کنت۔ پرچہ کہ نی اگہ حرام مغز ءِ مسئلہ انت، ما اسپائن ءِ گوشم ءِ، آیش کہ فالج ءَ لگیت، یکے کفت ورنا ءِ ڈگار ءَ لگت سرین ءِ اڈی کمنے چے بیت۔ جی۔ تو ای آ اتی کنڈ ءَ علاج کننت۔ پرچہ کہ ڈاکٹری علاج ہم کمنے، یکے خو گران انت۔ دومی باز وقت جنت۔ ہاں۔ سیمی ڈاکٹر ہم کہ ای انچنین حساسیں جاگہ ءِ ڈاکٹر ہم تی مریض ءَ کمنے کونسلنگ کنت، کانسنٹ ٹائم ءَ آیار شیت کہ من تو اے نہ کہ تہ گوشگ ءَ من ایک زر دئیگاں گڑا گارنٹی ءَ دئے کہ شرتر بھی نہ بیت۔ جی۔ تو ای شوم ڈاکٹر کونسلنگ ٹائم ءَ گوشت بھئی من اے وڑ گوشت نہ کناں۔ ہاں، ہاں۔ من پہ جوانی ءِ کوشش کنگاں، امید زیادہ ہیں کہ جوانی ءِ کنڈ ءَ رو۔ ہاں۔ تو سر اے وڑیں مسئلہ کہ است، نوں ایشا سرپدی دیگ لوٹیت۔ جی۔ کہ بازیں شے انت، کسانیں مسئلہ ہیں، حرام مغز ہے، اگر وقت چکا علاج کنے فل دراو جوڑ بے، ہچیں کمپلیکیشن نہیں۔ ہاں۔ ہاں، چی بیماری انت ڈاکٹر ترا باید صفا صفا گوشیت یا ترا سمجھائینیت کہ مسئلہ وس درن۔ ہاں۔ یا دنے میڈیکل ٹیکنالوجی ایک نہیں کہ ما اے مسئلہ حل کنم، یا میں پاکستان اویلیبل یا من شہر توکا نہ، یا من اسپتال نہیں، او یا ہمک زر لگی تے ایشیں پلانی جاگہ بی تو آ مردم جند افورڈیبل نہیں، وسا نہیں۔ جی۔ لیکن کم سے کم بازیں مسئلہ انچننت کہ آ نفسیاتی حل بنت، خامخا آیا بر، بازیں ملا نہ ملا برنت، جن جننتش، پری ہو۔ او جن پری لٹا پر کٹنتش، عام صرف بیک گراؤنڈ وت ملا گوشنت ما جسٹ چیش کنم یا ترس خوف اشن بس مانو ٹھیک۔ ہاں، بس، ہاں۔ لٹ کیا ہاں، یعنی ترا خوشی رسی کہ بزاں منی بیماری ہلاک جی، جی، ہما کہ ہمیں کارا پریکٹس کنگا انت، جی۔ ہمیں جن کشگ والا آیا وت مارا گوشتا۔ ہاں۔ کہ بھائی، اے وڑے ہچی ہبرے نہیں۔ کہ من نفسیاتی طور ہاں ہمیں احساس دیں کہ جی، ہاں، آ احساس دی دے۔ ہاں۔ تو نوں گپ ایشن کہ سرپدی دیگ ضروری ہے، ہاں۔ تاکہ میں مخلوق معاشرہ نوں من پرچے نہ روان، من تی فیملی اے وڑے چکر من پرچے نہ بران۔ جی، لازم۔ ہو سکتا ہے منی جند، پیرو کے ڈاڈا یا آن وقت آن ہمیں وڑ کرتا۔ جی۔ لیکن نوں من نہ کنگا تو سرپدی وجہ ہی نہ کنگا ہم نے۔ ہاں۔ تو سر سرپدی یا منی پرہیز، تو پرہیز ان وقت چکا کرتے تو بچیت۔ ہاں۔ دیر بلائیں مسا بلائیں پدا مچ زندگی تا ویل چیئر آ بھائی۔ ہاں۔ مچ زندگی تک بازیں زنجیر نہ بند انتش۔ ہاں۔ گسا جتا رکھ کننت، زندگی بے وقت بدتر خراب بیتران رو۔ ہاں۔ تو بازیں انچیں ما دیستگنت کہ نفسیاتی آن غلط ٹریٹ کرتگنت، پدا کہ ڈاکٹر لیول آتکگنت تو آن کافی فروٹفل رزلٹ بوتا۔ باز جوان۔ جی شرف دار، ذہنی نادراہی والا گپ بوگا ہیں، و اے دگہ نادراہی استاں، باید ما اے چیزا عیب سرپد مہ بیں۔ پرچہ کہ جسم توکا درائیں اعضا نادراہ با، مرچی ایکسپرٹیز یا اسپیشلسٹ ہر اعضا ء وتی جاگہ وتی بوتا۔ دل ء ڈاکٹر بھی، معدہ ء بھی، جگر ء بھی، سینہ ء بھی، و پادانی بھی، درائیں چیزانی وتی اڈانی بھی۔ تو ہمیں وڑا دماغ ء ہم سائیکٹرسٹ گوشنتے۔ آ وتی جاگہ ہم مئے چاگرد توکا یا مئے شہر توکا بازیں انچیں ڈاکٹر ہستاں کہ آ دماغی علاج کناں۔ باید ما جن و پری و ملانی کرا مرویں، پرچہ کہ آ پدا ہمیں نادراہی ء مستر کناں، زر ہم گراں، دگہ مسئلہ کناں۔ تو بازیں سائیکوتھراپی ذریعہ بوتکاں یا میڈیسن ذریعہ بوتکاں یا دگہ معاملات ذریعہ بوتکاں۔ تو دومی ایشی کہ عیب سرپد مہ بی، پرچہ کہ جسم ء توکا، جسم ء درائیں اعضا کہ نادراہ باں، دماغ ہم بیمار بوت کن۔ اگاں دماغی مسئلہ چکیا بھی، براتیا بھی، گواریا بھی، تو آئی علاج نیمگا موٹیویٹ بکنے۔ پرچہ کہ اے شتریں کہ آئی پرفارمنس شر بی، آئی کردار، پرچہ کہ ایدگہ مردماں اثر دور داں، دماغ بلاہیں اثر دیوکاں، جسم درائیں کمانڈ دیوک دماغ ایں، فیصلہ کنوک دماغ ایں، دماغ ایکشن پرمائی، ہما دماغ کہ کیت ایں، ہما یہ تو ایکشن کنے۔ تو ضرور یہ اعضا سک اہم ایں، چہ ایدگہ درائیں اعضا دی۔ تو آئی علاج واسطہ باید ما عیب سرپد مہ بیں، او ادا ہم علاج بکنیں، کراچی وڑیں شہر توکا سائیکٹرسٹ باز ایں، تو باید ما یہ معاملاتاں بکریں۔ اور دومی شرپ داریں ما بازیں چیزاں، انچو کہ ڈاکٹر شروعات ءَ گپ جے کہ ما وتی علاج ءَ وت کنیں۔ پیش زمانگ ءَ پرچہ کہ میڈیکل سائنس چو دیما نہ شتا، تو لازم مرچی کہ دوائی جوڑ بی، آ مزنیں ٹیسٹ ءَ بعد، مزنیں لیبارٹری ءَ بعد دیما کیت، مزنیں تجربہ ءَ بعد نوں تو زانے بے کہ میڈیسن شریں پہ صحت واسطہ۔ پیش زمانگ ءَ مردماں وت جوڑ کتگیں دوائی جوڑ کتا۔ من نہ گوشاں کہ آہانی اہمیت وتی جاگہ آ زمانگ ءَ نہ بوتا، بلے مرچی کہ میڈیکل سائنس ءَ دیما برتا تو باید ما اے بکنیں۔ اے علاجانی طریقہ بوتگاں یا ٹیکنیک بوتگاں، او وتی حساب ءَ بلوچی حساب ءَ علاج کتگاں۔ تو لازم آ زمانگ ءَ ہم میڈیکل سائنس دیما نشتا، بلوچی علاج یا وتی روایتی علاجانی مطابق علاج بوتا۔ بلے مروچی دیما شتگاں تو باید ما نہ گوشیں آ علاج وتی جاگہ اہم نہ بوتگاں، بلے یک چیزے ایڈوانس تر بی، نوکتر بی، تو آئی اثر، آئی فنکشن، آئی اہمیت گیشتر بی۔ ڈاکٹر صاحب، انچو کہ پیش زمانگ ءَ، انچو کہ مئے ای دوائی درمانی استاں کہ استاں بازار استاں، چے گوشنت ایشاں، پنساری وتی جاگہ جی، استاں۔ جی، جی، استاں۔ یا بلوچی روایتی حساب بوتگاں، آہانی طریقہ بوتگاں۔ آ زمانگ ءَ من نہ گوشاں کہ آہانی علاج نہ بوتگ، بلے مروچی ہم ای سائنس نے، بلے بعض مردم گوشن کہ آ دوائیاں سائیڈ افیکٹ نیستیں، میڈیکل والا سائیڈ افیکٹ ہستیں۔ تو ای معاملات ءَ چہ وڑ گندے؟ سر، اے تو بالکل غلط ایں۔ گپ ایش انت کہ اے کہ مئے ایلوپیتھک انت دوائی انت، تو اے کجا شات کنگا انت؟ ہمے جڑی بوٹی انت۔ لیکن اے کہ است صفائی کنگ ءَ رند ءَ۔ نی یک مئے بلوچی گلگدرے گوشنت یا پکی گوشنت، ایشانا اثر تو است کہ ورنت نا۔ لازم ای کہ اے تو 100 سال، 1000 سال اش چل لگیں تو انچو فرق ہر کس دیست گڑا فرق نو ڈاؤٹ است۔ ما تو ہمیشن کہ آ فرق یا ضرورت مطابق آ، اے کہ نی ترا ڈاکٹر گوشی یک گولی بورے، دو ورے، سئے ٹائم ورے، ایشا تو نالج ہمک است کہ ایشا لمٹ ترا بیان کنگا۔ لمٹ ترا بیان کنگا۔ ترا گوشی 7 روچ ورے، بس 7 روچ ضرورت ہیں۔ نو تو پکی ہے ورے، ضرورت 5 روچ ہیں، تو ورے 10 روچ۔ واللہ نیشن کہ پکی ہے تا ٹھیک ہیں، تو لاپ جاگہ ایر ہیں، پہریز ہیں، صاف ستھرا ہیں، جاگہ ایر ہیں، ایر نہیں۔ بالکل سر، اے وڑا واللہ نیشن کہ فل باز اسٹرکٹ ہیں، کہ اس پروسیس نشہ گوزنت۔ اے مخلوق ءِ گپ کہ سائیڈ افیکٹ نے، پرچہ کہ مخلوق ءَ گوشنت اے نیچرل ایں، قدرتی ایں۔ قدرتی۔ چہ سائیڈ افیکٹ نیست ایں۔ نیست، پرچہ کہ قدرت ءَ جوڑ کرتا، اے انسان ءَ جوڑ کنو کہ سائیڈ افیکٹ۔ بلے انسان ءَ قدرتی چیز ءَ انسان جوڑ کرتا۔ اور دیکھا، طبیب گوشے یا حکیم گوشے، ڈاکٹر ءِ کوانیں نام حکیم ایں۔ حکیم ایں۔ ٹھیک ہے نا، ڈاکٹر کہ است حکیم نوکیں نام ایں۔ ہما گوہنیں طریقہ کار بوتا، جی، نوکیں طریقہ کار۔ تو سر، ہمے گپ ءَ گوشگان، اے کل کہ پنسارا ایر انت، ایشان ہمے درمان ءَ ناش در کفانا و درمان دیم آتکنانا۔ نو گپ ایش انت کہ مخلوق پرچے ایشانا دنے چے کنت، یا کہ سرپدی نے، دومی کم نے ارزان انت، دومی فیس اش نیستش۔ بس ہرچی کہ فیس دے، دے۔ بلو کیا گوشتا، اے دوائی بلو کیا گوشتا، بس برو اے دوائی بگر۔ تو ایشن کہ واللہ یک رند پدا بازیں ما پیشنٹ آتکگنت کہ حکیم علاج کرتا کرتا پدا گٹک فیل بیا۔ بلڈ پریشر ہمکہ زیادہ ہیں یا اٹیک یا دل کمزور کتا گڑا کاینت۔ تو ٹھیک ہیں، ڈاکٹری ہم دنے آ وڑ لیول نیاتک کہ انسان گوشی بس ہر علاج گمن است۔ ٹھیک ہے نا، کافی دیم آتکا تو ہرچکا کہ دیم آتکا ہمیشہ بایدن ما استعمال کنو۔ و یک دگہ گپے اڈانی کہ اڈ پرشنت گڑا کمبار رونت۔ کمبار۔ ایشم یک مزنیں مسکنسپشن ہے، نیکبخت بازیں مارا گوشنت کمبار ایکس رے حیال کن زانیت۔ ما گو تئی دماغ ہمکہ کامن سینس نیست کہ ایکس رے تئی کیا سائنس جوڑ کرتا۔ آ سائنس والا نہ زانت، آ کمبارے زانتے۔ و دومی داغ دیگ، مطلب شما بلوچی شما جی، داغ، داغ شما، داغ دیگ ہم جاہلیت انتہا ہے۔ داغ روایت زیادہ ہے۔ داغ روایت ہوشی نہیں، ختم بس ختم۔ نو اگہ یک یار کہ ہما رگا کہ درد ور، آپریشن دوران مریض لاپ مچ درد، مریض ہچ خبر نہیں۔ بازیں آپریشن انچو نہ بند، لوکل ہما گوشمی دم میں۔ مریض گندگ ہیں، دومی اگر گپ جنت انستیٹسٹ اگر، او دا لاپ درد مچ۔ درد۔ مطلب انچو بے ہوش ہیں۔ انچو بے ہوش، تو اے داغ ہمیں وڑا کنت۔ ہاں۔ جوڑ کے، گوڑ کے درد بند۔ بلے اے مطلب داغ مستقل پدا آ رگ جند ختم بس ختم نہیں کن۔ آ وہ کہ عارضی طور ختم بھی منے لگ۔ انتظار گوشنتی۔ آ کہ نشہ ہی آ تو عارضی، آ تو ایک ویل اسٹڈیڈ ان۔ کہ بھائی، ایش دم میں 1 منٹ آ دے ریکوری روم رو، پدا ہوش دوبارہ پدا بحال بھی۔ ایون I ہم تو سائیڈ افیکٹ است۔ آ گوشا گئے کہ بھائی، اگر من لک مریض آپریشن کنگا، یک یار ہمیں بے ہوشی ہوش اب نہیں ایت۔ چاہے ہر وجہ نے۔ نی اگہ بازیں خدا نخواستہ آپریشن دوران مرن، چاہے لک تا یکے مریت۔ آنی ہر کسی مردم انت مرت، آشی شما ڈاکٹران اے حال انت، علم اے چین، اگہ من حکیمی ء برتین، کمبارے ء برتین تو آ جوڑ بیت۔ تو بازیں وجہ است انت۔ ہمیں داغ والا گپ تئی، دگہ نفسیاتی والا مسئلہ، دگہ اے اڈانی کمبارا مسئلہ۔ ٹھیک ہے نا؟ تو اے کہ است سرپدی ء وجہ اش دیر بند، ناتہ پرچک کہ عامین وجہ انت کہ زر کم لگیت۔ نو اڈ چوٹم گفت بس ٹھیک ہے نا، شی آ کمبار شی شکر ء کش دستی سلامت انت۔ حالانکہ ٹیکنالوجیکلی انچو ترا جوڑے کنے کہ تو تی عامیں کار و باریکیں کاراں کرت کنے۔ باز جوان۔ جی شرف دارا، اے بازیں تکنیک نوکیں دیما اتکا، سائنس ء، میڈیکل سائنس ء، تو باید ما ہماہاں بزوریں، ہمانی سرا عمل کنگ ء کوشش بکنیں۔ کوہنیں چیز، کوہنیں زمانگ ء، ہما زمانگ ء جوان بوتگاں کہ نہ بوتا، دگہ میڈیکل سائنس دوائی نہ بوتا۔ تو لازم نوکیں چیزے کہ جوڑ بی، لیبارٹری ء کہ دیما کہتے ہیں، تجربہ حسابا استعمال بی، کارمرز بی، تو آئی اثر تو الما آئی فرق بوت کن۔ تو اے بابت الما باید ما فرق و تفاوت کنگ ء کوشش بکنیں۔ تو ڈاکٹر صاحب، وہد کم میں، گڈ سرا میں لس مردماں اوور آل کہ میں ڈسکشن ء اگر لتیں گپ گوشت کنے، خاص کر صفائی والا میں گپ نہ بو، صفائی ہم نصف ایمان ہے۔ اوور آل تو عام مہلوک ء چے سرپدی دیے آخری؟ اے کہ بس ہما اسلام ہے، اسلام ہم اگر صحیح ما عمل کنوں کہ ہمیشہ یکے تو علاج پرہیز کی است، علاج اش بہتر ہے۔ جی۔ دومی گپ ایش انت کہ ہر کارے کنم تو باید انت وتی معالجاناش کہ است معلومات ء گرم۔ جی۔ وتی جند ء وت کمبار، پنسار، ایش، ایشانی دور بے شک وتی ٹائم ء بیت، نیم دور کہ است جدید انت، دنیا مچ ہمیشہ علاج ء کنگ ء انت، کامیابی دیم ء نظر آت کنگ ء انت۔ ہاں۔ تو باید انت مئے مخلوق یکے تو پرہیز ء کن، غریب ء، غریب ء پر پرہیز کل جوانی شے۔ باز جوان۔ پدا زر و خرچ و چی اناش۔ ہاں۔ تو پرہیز کنگ کہ است، پرہیز ء کت سرپدی اش۔ باز۔ تو ہمے وڑیں پروگرام ہم چارن یا کتاب ء ضرورت ہم استن، دگہ پروگرام بنت تو یا مستریں کماشیں مردم گوش بدارن۔ جی ہاں، ہاں۔ یا انچے کن تو انشاءاللہ ایشاں باز فائدہ رسی۔ ڈاکٹر صاحب، تئی لک منت کہ تئی باز باز مہربانی کہ انچیں وہدے کہ ٹیم با شمے جی شنتے کلینک و استاں، شمے وتی ذمہ داری استاں، بلے مدام شمے مراگش کائے، اے شمے عوام دوستی ہیں، الس دوستی ہیں، شمے لک منت ڈاکٹر صاحب۔ جزاک، thank you. جی ڈاکٹر صاحب، چونکہ باز اہمیں گپ جا پہریز حوالہ مرچی میں موضوع، تو باید مردم ہر چیزی کہ انسان وسا بوت کن، نو صفائی ہے، لوگ صفائی ہے تو انسان بعدیں کت کن، اگر شہرا صاف کت نہ کن تو وتی میتگ، وتی لوگا صاف کت کن، ایشا بکن۔ وردن وارا بیلنسنگ ورگ تو بازار گپت کن، یکیں گوشت ہر وقت موا، یکیں آدگہ چیزاں وارت کن۔ باز چیز انسان وتی دستا ہستیں، بلے انسان چونکہ سست روی ہستیں، بے پرواہی ہستیں، یا ہر چیز اللہ سرا دور داں کہ بے اللہ کو تا، ای گڑا تو لازم بازیں نادراہی یعنی آماچ بی۔ شرپ داراں، گوں ہمے دانکاں شما وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں دیوان کارمستر آپتا مینگل ء موکل بدیت۔ اللہ ء باہوٹ ء۔